شجرة النبوة وموضع الرسالة ومختلف الملائكة. السلام عليكم ورحمة الله. ينتان تمام مؤمنين مؤمنات ننمد سنمت صحت سلامت ننجمبو خدای اطاعت زندگی بسر بندکتوک إن شاء الله. ماه شعباني چکسومی چونیسی تھنی فیق پچین زربنا رسول مکرم اسلام صلى الله عليه وآله وسلم فیق پس کا سلم لندک فیق رکعت چونیس گزنیسی کا سلام تچا چھانا سلام ترگجیا باید تزوستا پچین جو زربنا هر رکعتی کا سورة حمد پر اسبچک مول لسچوپے کا سورة تکاثر الحاکم التکاثر حتی زرتم المقابر yang atanga tiswa pare mukhtasar sure yina du respar churchu 10 martaba chin tilawat bacha nizgi sika salam chana salam trukta se tamam sun chana diz deu chin ju zarbana kasal molenduk غفر الله له ذنوب 40 سنه 40 साली गुनाह लखोई खुदाज बख्शिश बचाई ورفع له 40 درجة خداس درجة نشونيس كوي جن لكر الله واستغفر له استغفار تاد كوي حقنوك 40 ألف ملك فرشتا 40,000 كوي منا استغفار تنسي بخشش سلچين وله ثواب من أدرك ليلة القدر. الله أكبر. شب قدر لتامسك عزمة ديوت ليلة القدر خير من 1000 شهر زيود دي زاستونچيك بسنغتان شب قدر بهترين زره ادي شب قدر په درک چايوت په ثواب په فريس شزده باچا چاي چانا ليكسنا مختصر وآسان موتفيق وادي مسبلا ثواب ليسنا كمو كوري دي دعاء بو هميشا بوس رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء قرآني حضرت إبراهيم فقس لچ خدای کنچز خدایا غنا ني ذريان ني نسل فق اقامه وكن كوني شيتن قرارتم ربنا وتقبل دعاء خدايا الدعاء بو قبول بس اللهم عجل في فرج مولانا صاحب العصر والزمان واجعلنا من خير عوانه وأنصاره. اللهم ارزقنا جميع خير الدنيا والآخرة واصرف عنا جميع شر الدنيا والآخرة بحرمة محمد وآله الطاهرين. والسلام عليكم ورحمة الله وبركاته.